ضبط کرتا ہوں تو ہر زخم لہو دیتا ہے، آہ بھرتا ہوں تو اندیشۂ رسوائی ہے۔ ساکوں افسوس تھیندے جو ساݙی 7000 سال پراݨی ثقافت، تہذیب، زبان، کلچر نال جیڑھا لونڈے لپنڈے کھلواڑ کریندے پئے۔ اچھا، اوکوں دفع کر کے میں محبوب خان نال چند سوال کریندا پیاں، تساں بھرا سݨسو۔ محبوب خان، کیا حال ہے تہاݙا؟ الحمدللہ سر۔ ٹھیک ہو، خوش ہو، بھاڑ تکڑے ہیوے؟ محبوب خان، کتنا شادیاں ہن تہاݙیاں؟ میری سر الحمدللہ تریجھی شادی ہے۔ تریجھی شادی ہے۔ شادی بامر مجبوری کریندو یا شوق ہے؟ نہ، نہ، مجبوری کے کیتی سے۔ پہلے بھی مجبوری کیتی سے، پر ہݨ بھی مجبوری کے کیتی سے۔ مجبوری کنے شادی کیتی وے۔ ماشاءاللہ، اللہ تعالیٰ تہاکوں رنگ لاوے۔ اے کوئی ݙکھ نہیں، اے ایویں حرکتاں ہوندین۔ یزیدیت کہیں نہ کہیں رخ اچ، چہرے اچ اپݨے آپ کوں ظاہر کریندی رہ ویندی ہے۔ تساں میݙی صلاح من کے میݙا ہک عدم، میں آ ڳیا ایں ٹائم تے میݙے اتے فرض ہے میکوں اچھا مشورہ ݙے ونڄے۔ او اے ہے جو تساں صبر کر ونڄو۔ کیوں جو میری ہک منٹ، امام پاک نے الحمدللہ صبر کیتے۔ انہیں توں وݙی غیرت کہیں کوں کائنی، انہیں توں وݙا صبر وی کہیں کوں کائنی۔ تساں جنہیں کوں منیندو، انہیں دے رستے تے ٹرو۔ اچھا محبوب خان، ڳالھ اے ہے جو تساں، میں ݙٹھے می چوک دے وچ شادی دے حوالے نال ویگو ڈالے دے اتے پیسے اچھلیندے ودے ہن۔ کیا ایندے نال تہاݙا ذہن مطمئن تھیندے یا روح؟ نہ سر، اے سارے چھوٹے بھائی ہن، کافی سارے دوست ہن، غیر ملک چوں آئے ہن۔ او کروڑ روپے دے کھلے کروائی بیٹھے ہن۔ اتھاں پنڈال دے وچ انہیں کوں ٹائم نہیں ملیا، بھیڑ ہئی کافی ساری۔ انہیں کہ ساݙے دل دی حسرت ساری خوشی دے وچ نہ سر، چاہے کروڑ روپے وی لا ݙیو، اوندے وچ خوشی وچ کوئی او کوئی نہیں ہوندا۔ او ات واسطے انہیں کہ ساݙے کولوں بیگ بھر لتن، اے ساݙے واسطے حرام نال اساں واپس چا ونڄوں یا اپݨے کم لاؤں۔ اے اساں تہاݙے واسطے کھلے کروائے سے، تہاݙے سر توں صدقہ سٹݨ دے واسطے۔ اساں تاں واسطے ݙوجھے ݙیہاڑے انہیں اپݨا ریلی کڈھی ہے، شادی دے ولدے ݙینہوار یعنی کہ، تے انہیں اپݨی ریلی وی کڈھی ہے، انہیں اپݨے پورے شہر دے وچ، ڈی جی خان دے وچ، سارے وچ الحمدللہ پیسے وی سٹے نے، تے عوام چݨدی وی رہ ڳئی ہے، تے کافی سارا ݙٹھا ہوسے تساں الحمدللہ۔ جی، جی، بالکل۔ انہیں دی یعنی کہ دل دی اپݨی خواہش ہئی، خوشی ہئی، چھوٹے بھانجے ہن، بھرا ہن، میرے بھنوئی ہن، ٻئے دوست ہن، انہیں اپݨا کروڑ روپے دے کھلے کروائے کھڑن۔ انہیں اپݨے سچن خوشی دا اظہار کیتا نا سر۔ ٹھیک ہے۔ ٻال کھیݙدے رہ ویندن مارکا، انہیں دا ہک اپݨا رنگ ہوندے۔ اوندے وچ وݙا کہیں دا اے ہتھ نہیں ہوندا۔ ہاں، اگر اے پیسہ کہیں ترتیب نال حقداریں تے پہنچے ہا تاں او ہک اچھا مزہ آ ونڄے ہا۔ او وی انہیں دے حقداریں تے وی، حقداریں کوں وی ݙیندے رہ ویندے الحمدللہ، پورا سال سال۔ ہݨ تساں ٻاہروں کائنا کھڑے ہوئے، ہݨ اٹھ 10 بندے آکھن، عورتاں آکھن، مرد آکھن۔ الحمدللہ اتھے 24 گھنٹے جتنا اپݨا حفظ توفیق تھیندے، 24 گھنٹے ݙیندے ٻیٹھے، ہر بندے کوں ݙیندے، کوئی آ ڳئے، جیڑھا اپݨی مجبوری گھن کے آئے، انہیں کوں وی ݙیندے ٻیٹھے، انہیں حقدار دا، حقدار دی پُچھدا پئے، یتیم بچیں دا وی، بیوہ عورتیں دا وی، معذوریں دا وی، غریبیں دا وی، ہر کتھوں کتھوں کے بندے دا، ملتان وچوں، وہاڑی چوک، چوک قریش چوں، اتھوں ضروری ڈی جی خان چوں۔ جیڑھے بندے ناں سݨ کے آندن، جے سر جی، شے اتھوں ملدی ہے جیڑھے بندے کی امید ہوندی ہے۔ امید ہوندی ہے، بالکل۔ باقی تے کافی سارے گھر ہن ڈی جی خان دے وچ۔ صحیح ڳالھ ہے۔ اتھاں کیوں نہیں ویندے؟ جیڑھے بندے کی امید ہون، تساں 10 بندے کھڑو تے میکوں آن کے سوال کریندن۔ بھائی جان، مہربانی کرو سر، یہ مجبوری ہے۔ تساں تے میرے جیہڑے انسان وے۔ بالکل۔ صرف انہیں کوں پتہ ہے بھئی یہ ݙیندے انسان، اللہ دے ناں تے وی ݙیندے۔ تہاݙا کوئی منصوبہ انسانی حوالے نال اڳوں تے کوئی فلاح دا؟ جی، فلاح ساݙی ایہا ہے، اساں جدوں غریب بچے نال شادیاں کرواؤ۔ ماشاءاللہ۔ جے یتیم بچے دے سر تے ہتھ پھیرو، جتھاں ساݙا اللہ تے اللہ دا رسول وی راضی تھیوے۔ ول معذوراں نال جیڑھے بالکل کہیں کم دے کائنی، غریب ہن، مجبور ہن، انہاں نال ہیلپ کرو۔ جیڑھا محض غریب ہے بالکل، جنہاں پیو ماں اولاد ایسی حرامی تھیندی، چھوڑ ویندی ہے، کوئی مسئلے مسائل ہوندن، انہیں نال ہیلپ کرو، جنہیں واسطے اللہ کوں سکون ملے، نبی کریم صلی اللہ علیہ وسلم کوں سکون ملے، خود کوں وی سکون ملے۔ ماشاءاللہ۔ مارکا ڳالھ سݨو، اس سرائیکی وسیب دا، سرائیکی وسیب دا سادہ تے سچا پتر ہے۔ اللہ سئیں ایکوں بخت لائے، ایندے بخت واسطے اڳوں جاں دعائیں منگو، سڑو نہ۔ الحمدللہ۔ ایں واسطے میں غریب گھر دے اسی، بالکل، بالکل غریب۔ ساݙی ہک میݙی بنین ہوندی، ہک میݙی لنگی، میرے کول اتنا پیسے کوئی نہ، کپڑے دا جوڑا خرید کر رکھو۔ اے ہے فخر، او محنت دے اتے جیڑھی او بندہ کریندا کھڑے۔ لوہا پاڑ صاحب، میکوں پتہ ہے، میں دوائیاں گھن کے آیا، 415 روپے دی دوائی 4000 دی تیں میکوں ݙتی ہے۔ تیݙا جیڑھا لنگر چلدا پئے، او ہے لٹ دا۔ محبوب دے جیڑھا کھانا ہا، او ہے محنت دا۔ اتنا فرق ہے۔ پاکستان زندہ باد۔ پاکستان ہمیشہ زندہ باد۔